اے چو؟ چو بی سیاہو منا دھوکا دا، چما دیما دگہ مردمی زرتی شتو۔ اے فائنل میچا گدے ما پش بکپی سیاہو متر گرکو کی کلی۔ ما بشی راہ سرا تی و انتظار آؤں۔ سلام علیک سلیمان۔ وعلیکم سلام شفیع محمد، جوڑے ڈڈے؟ الحمدللہ، ادا اوشتاتگے؟ ما اوشتاتگوں کہ سرپد نہ، مرچی پسنیا بلائیں میچی، فائنل میچی۔ مخلوقات ہرانی سرا روگاں، سیکل وتی جاگہ، نو ما سنگتے گو ما ارادہ کتا، نو گوز جتگ من ایٹی با دھوکا دیگائیں۔ اے نہ کنے، نہ کنے، ما و سہی ء، ما ہوں روگا آں میچا۔ تو روگا ئے؟ ما ترا واب برانگو، ترا انچی سواری سرا برانگو، جمپ نہ جاں۔ تو کہ منا برے گو شفیع محمد، آئی اوڑو پشتے مارکو۔ برا گڑا بتو۔ آئی تو گوشتا سیکلا، بلکہ منی کا تو ٹھیل ما کا نا۔ اچھا۔ منی کا تو ٹھیل ہوں ما مکن بے ٹھیلے۔ آئی گوز جتگا منا 2000 و تیلے و ساری گپتگا، اشارے گڑ برا۔ تو بنے دم دم رو کارانی۔ کارانی؟ سواری آؤ۔ آؤ شری تو برو گڑاؤ۔ پشتے مرکو ترا نون نیائے بھائی۔ نہ، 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 ما تئی نو ہمراہ نبی، من شریں مردمی دست کپ۔ اور بھی۔ تئی موٹر سائیکل ہمیشہ؟ ہاں۔ چے، اے گڑ تو گدا منا کو دھوکا دا، ما وہ پائنل گڑ پشت کپتے، اے نو پس دے رو سارو بھی۔ اوکو۔ جہاز وڑا رو۔ شفیع محمد، تو منا بلائیں دھوکہ دا کہ نو سواری نی، نو مکائی مبرو مجبور مکائیں کو۔ بلے تر ایشی سرا یار، ما تو چو شو تو کنا شفیع محمد، تو چو نی۔ سوار بھی، سوار بھی دا، سوار بھی۔ تھا یار موٹر سائیکل ہمیشہ۔ آؤ بابا، تو ما وہ مجبور مو سرا بھی نو چو مک پش کتو دے، یہ لیبا گدے پش کتو برو بری، برو۔ اے تو سمجھ ما وزانی مٹی مارا کمبا یہ جنے ہفتہ اے ترا کالا ہاتھ۔ سلیمان جلدی چست کائیں، گڑی منی پروش زی ناکو مسکتا گو کتا شوم۔ پشتے مارکو تئی گڑی و ناکو منی پات سی رہے گڑ بندیا چوکنے یار۔ اے تو بتا پسینے من سر کو اے اتنا یار ما تو اسی لنگے۔ اے من ترا کو مسور نا۔ آئی کسا ما گوڑے گونی و مسور آئی تو من مفت خدا لنکو پشتے نہ تئی پامرائی ہے من شی ودے حال بوتا شی۔ اے اتنا شفیع محمد نالتے یار۔ او مرا برباد کو، او اتنا۔ سوار بھی۔ پشتے مارگی کو نو، مت اتنا کلام لا۔ پشتے مار کو تر نو۔ چے، اے سلیمان کدی اتکا دبیا چے؟ منا گوشتی تئی واسطہ موبائلی و چشمہ کارانگو۔ من یالا تقریباً گون انتے۔ ہیں، یعنی کہ اتکا۔ سلیمان۔ آ، شفیع محمدی تئی دیم پہ دیم پیداکی، بلے تو ایشی کرا چچو زبان کتگا کہ ترا چشمکی دئی۔ ترا موبائلی دی، بلے ترا وتی ٹیلگ ایشی واسطہ گون نیست، دیم پہ دیم پیداکی چو نہ اندے کت نبی۔ سلیمان، ترا ما گندگا آں، شاباشی ترا، منا گندے ٹپے۔ ما ترا دی نہ ٹپتوں۔ ہاں۔ اینا منی درا میں ادا کا، من لیٹ والا گواتا با، ما شادو وڑا گلاٹی وارتو کہ دگہ جاگہ یا مرو، بچنگے دم باتوں نیاو۔ اوکو، یا درامے واسطہ چوشے؟ ہاں، چو بکہ ضروری یار۔ منی چشمہ و موبائل کجا بتاں؟ تو بلائیں زبانی کو، ٹیلیفون ٹاگر، ما دنیا بیلنس کٹیتگاں۔ بیا انگو۔ شفیع محمد، ترا چونے گپے بگوشی؟ آتکا گوں دیم، منی و چونے طبیعت شر نبوتا، بلے دروگے بندگا فائدہ نہیں۔ موبائل منا پر تو گونی، بلے تئی واسطہ بنا اچے چشمکی گونا۔ ڈنی ملکاں بے جہاز ارسا ٹور مقام چشمکا چمکا۔ چو وب بیچارہ فرانسیں، آ امریکائیں، آ انڈیائیں، وادے اچے چشمک۔ نہ کنے سلیمان۔ چے، شیوا تو کبھی تو؟ وہ کجی؟ تیرا بری۔ شفیع محمد۔ ہاں۔ اے شیرش سائگا منید ما 5 منٹا لوگا لگی کائیں تے چشمکا۔ زوری کائیں بلے مچی کی روچا چمے کا شو موئی بکا شرے۔ شر، شر، انترے پری کان گوش وشے۔ انترے پری کن کو؟ ہو، ہو۔ انترے، انترے بری کن گوجی۔ زندگی دیا۔ نشتگے۔ ما سلیمان انتظارا۔ سلیمان منی ناکو۔ تئی ناکو کجے گڑا؟ آ بازار تچان ہوگا ہے، روگا ہے۔ داند گندگ نہ ہوگا۔ بازار تچانا روگا؟ آؤ۔ ایشی گوس بجاں۔ شما ادا منا نادیتا تو واسطہ چشمکی کاراں۔ شی وتی ٹیلے گونا، شی ہک کلام بجا منی حق ترا بگراتا گرما من کوش۔ منی باری گرمے سرا بانے دونے وڑا چپ چپا بکپتا بوکٹ وادے مت چرنی۔ منا چے ٹیلہ گونا کہ من کائیں؟